قال المدنيا صاحبي راحة وفن، فيها القمارة من شمالك واليمين. كم لي وانا مهنون في حق المدن، قلت القرى يا صاحبي رقه ولين. هم بلسم الوجعة وهن طب البدن، تصميم قناة هم أبو فيتامين عقيل الروح الغزي. ويش الفيتامين، هن جنة الدنيا ونعمتها وهن ذي ريقين الدم مثل الاسبرين. عاد على الفطرة ولا فيهن وهن، عاد على تصميم رب العالمين. تكره بنات الريفة وأنا أحبهن، وهم بنات الطيبين الطاهرين. قال الدلع والرمسسة ما بشبهن، قلت الدلع للزوج مش للمخرجين. قال الأناقة عندهن سيدي حسن، قلت الحياة زينة نساء العالمين. تجلس معك بالروب ذي شمه عفن، وتسامرك باللبس ذي نص عجين. قلت الغزال الريفية توزن وطن، والخير ينفح من حلاها كل حين. مش مشكلة في شمهن أو شكلهن، يكفيني الحشمة ولا زانت تزين. الريفيات الطيبة والوجه الحسن، والعطر ذي يروي غصون الياسمين. مالي ومالك من بنات بشع زمن، هن عولة الشيطان وابليس اللعين. من وين ما مريت تلقاه درن، والسوق زحمة يا أمان الخايفين. قال المصيبة يوم أنا غارق بهن، فقلت كم يا ناس مثل غارقين. معظم بنات السوق ما هن كلهن، سع ما تقول كالباص للناس أجمعين. يستقبل الركاب من كل القرن، من داخله عله ومن خارج حسين. حبيت أمدن لأجل غزلان المدن، قلت المدن نكبة على المتمدنين. والله لو الأنهار تجري تحتهن، ولو نعومتهن نعومة حور عين. لو وصفهن كامل وفاقع لونهن، لو قد أناقتهن تسر الناظرين. لو جزعيني فوق جثة بايدن، وعرفيني في أمير المؤمنين. لو ما هن إلا هن وما بش غيرهن، يمين لجلس لي عزب دنيا ودين. لو ما هن إلا هن وما بش غيرهن، يمين لجلس لي عزب دنيا ودين. هذا مجرد رأي من يرطن رطن، من ينتقدني يقول لها الشاعر فطين. ما ينطح إلا بعد ما هو قد وزن، وبعد ما راجع مقولات السنين، وبعد ما راجع مقولات السنين.